بسم الله الرحمن الرحيم. صدر محفل اسیر صاحب، مہمان خصوصی پروفیسر صاحب، انجمن ترقی خوارو چھتراری گرو، معزز مہمانان گرامی، اوینو براگینیان لوٹھوانان، السلام علیکم. کچھا کی اس پا سامت صابیر صاحب جو پرائے گلداودی مرحوم ما تا تو برارو شوئی ما تے ماما کیا ہوتا ہے حتو یادا حنون حیات تازیتی کنفرنس زیر احتمام انجمن شمع فیروزان کاکی پروگرام لکھی سور آواز سان سر پشتی حیطان مشکور ہر دیاری حیطان شکریہ ادا کو من کورکو کی ہموش پروگرامات کورکو سورا حیاء اجیلو چے نانتا تر مجھے ای محبت پیدا بوئی چکی اتو برخوداران تو اجیلی حیو تشریف فرما سنی و خور دی اجیلی کی اسپا تت ہرو تتو کچھ شیلی یاد آرینی ہرو تتو کندوری زندگی و حالات و بیان آرینی رہے و خور اجیلی دی تر نانتا تر سن قدر کنی استاذان سن قدر کنی حیاء پچن حیاء ای زندگی و ای مشال راہ اوا تان ماما مرحوم گلداودی برا سپورٹس برا چک برا لو پرائے ہتو حالات زندگی ہر شے کی ہتو پورا سروس چترال سکاؤٹ سا بلے سر ہسے اپائمنٹ بھی تھی بلے سر ہسے پینشن ہوئی گشپورٹ میں ہسے کیا وقت کی چھٹی دور تک گیا ہوتا ہے خم خا ہسے افاری اکا پنگوئی حتی کاپوس جستا خور سپورٹس کیا کی لوازمات چینی فٹبال ہوئی کرکٹ ہوئی حتی سمنند یا سنگ ہوئی چچکان تین نوجوانان تین منشیات و لعنت سرگرمی اری بچ بھی کو پچین ایک موقع فراہم کری حسی خمخا حتی ٹیما ای ٹورنامنٹ منعقد کری حسی شیلی ترکا حتو چھتراری یا درستاری مہمان خصوصی مشکی اس پاتی تانسون گانی شریک کری خور نوجوانان دی شریک کری ای ٹورنامنٹ کری حیث تو خمخل کا ای زندگی ای حصہ ہو شوی حیقار علاوہ انتہائی نمیش کن پونچ وقت با جماعت محجید اتو زندگی بغائی مہمان نواز خوش مزاج نمکین لوان سوم صفائی پسند ہر جگہ حسے کورا کی برک ہوئی سے درستہ ہوئی چھترہ ہوئی سے خور دودری جگہیں ہوئی حسے خمخل دو ہوتے ہی جگہیں حسے بغاو ہوتے کی وقت کی معاشرتی تو زندگی پہلوا کی لولتا ہو سوشل ورکر ہر ایوالیو جنازہ ہر ایوالیو قبر ویلتو کورا محجتو کروں بیان کورا جویو کروں بیان حتر آسے پیش پیش باوتا ہے تان پورا زندگی و شیلی کوری شخص ہے پروردگار و نسوت بغائی وہ حتو زندگی و حوالا حش کی وقت مختصر اکاما مزاحیہ لو حسے تو تمام زندگی مزاحیہ ہو شوئی خورو ہو سیاہ ہوشتا ہے غمجونی ہر دیا نسے نقدار اوچ کو رہوتا ہے ای دفعہ ہوا چاہ سے بزارہ یوں گی تھی ما دورو نسکو ما دور توری یا تو دور پک بو دی ماما دوری بسینا چائے پیرو کو مکلا تا ریکارٹو مچھے نیر دے مطلب و ای حش کی اس پا گلداودی صاحب پو پک جور دروسا شادی بیتی ہے ششکوہ تو تو اپائیمنٹ بیتی شیر و پشاورا ای ملگیر مدلو دیں گی حتو گنی حتو پشاو بی سور بی حتی جاگو ابا تھکو ری سنی ہے ربی یا ربی سکنیل دی بیشے نی حتی زو مومان گوچی ای با حتو نولتا ہم رکو نولو خمخا تو لیسی ہے پوشتی فیس ون آسان ہے فیس ٹو آسانی رہ گی ششی کو ہو و ای حش کی کورا ما دوری گیتی سور گیکو ما دورو روی ماما چای تا تا کسی رکو نوزو یسو نوزو ی پکنشی بگوا ہے دستخان اول رخیمہ تو رخیم رو بھائی گئے بکو تا حتو تمام زندگی حتو تمام لو ای سبق موس شلی شلی محفل شلی شلی لو دیتی تن زندگی و شلی طرقہ شخصی حیاء دنیا ری بغائی و آبا آخرا پسا سوان مشکور بیرا گیروں بینوان خاص کوری اس پا پروفیسر صاحب صاحب اللہ صاحب صاحب اللہ صاحب انتہائی مشکور کورکو کی حیثت گھامو مقادی لحظی مقادی کافی ہے تنسو مدد آرے سپورٹ آرے حیاء ارو دی ہرو سوچو سورا انجمن سوچو سورا حیاء اس پروگرام بیتی شیر بیکو حیاء پچھنی پسا انتہائی مشکور اور اب سا وقتوں گانتا ہم بہت شکریہ